السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ ان شاء الله بخير. وياكم علوكي من قناة عراق جيمر. اليوم شباب راح نلعب Battlefield 4 اونلاين. يلا نبدي. طبعا شباب هذا ال server اعشقه، ال locker، ما ادري ليش احبه حيل. يعني طبعا شقل لكم، يعني انا noob، باختصار انا noob. صحيح فاتح اسلحة هواية، بس هالقد ما العبها العبها واخسر والعبها واخسر، ولا مرة فايزان، ولا مرة صرت العاشر على ال server، ولا مرة، كله لل15 وجوه. يعني noob noob درجة اولى. طبعا شباب اعذروني اذا صار lag باللعبة، لان تدرون شبكة العراق مو زينة. تدرون ليش شبكة العراق مو زينة؟ ترى الدولة همين تفكر، يقولون شنو؟ خاف تحسدونه على شبكتنا. ايه شوفوا هيجي. طبعا شباب هذا ال server انصح كل العرب يلعبونه، كل العرب يلعبونه، لان هذا ال server عراقي او عربي باختصار. يعني شكوى نادرا ما تلقى اجنبي يلعب هذا ال server، نادرا حيل نادرا. ودائما هذا يعني ال server مفول دائما. يلا فشلتنا قدام العالم. يلا طبعا شباب قولوا اذا تريدون اعلق اعلق، اذا ما تريدون اعلق ما اعلق. طبعا اكيد هو من جاي يشوفني، ما حد جاي يشوفني بس انا جاي يشوفني. يعني عدد المشتركين سويتهم 7، عليه سويت حسابات ثانية واشتركت وخليت لي like وعلقت لي ونشرت قناتي انا بين، ونشرت قناتي نشرتها الي. ويعني طبعا اهني نفسي لان علقت لي وسوت لي like و subscribe وشجعتني. يلا لحد ما عود ناس يشوفونه عود اهنيهم وهني سووا لي like و subscribe، subscribe او اشتراك، لي ما يعرف شنو معنى subscribe، اشتراك. ونبدي اللعب. يلا بدون سلاح، بدون سلاح، انا بدون سلاح. يوم اتعارك بوكسيات انا طلع سلاحي. يلا نبدي، بلش يا حبيبي. يلا حلو. طبعا شباب بالجيش. oh shit، oh wow، وي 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 وي. هذا شلون طلعت والله ما ادري شلون. اشنو هاي؟ اشنو هاي؟ والله ضربته، والله ضربته. طبعا شباب شوفوا اني noob، اني noob. طلع اسلحة ال engineer احسن. طبعا شباب اعذروني خاف اذا انا اعلق والله، لان انا متعود لازم اركز بالعاب ال shooter. oh shit، شنو هاي يا خراي؟ شنو هذا؟ يلا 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 يلا، قولوا الله يا رجال. انا ارمي بصفر هو يقتل لي. قولوا الله يا رجال. لا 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 لا، يا ليلي يا ليلي. هاي الأغنية من تأليفي وألحاني وتوزيعي، وأنا اشتريتها إلي وأنا شريتها كلها أنا. مرعية مرعية مرعية. طبعا شباب، هذا المقطع مقطع، oh shit، what the fuck، headshot، جبت headshot. شنو اني اخر طلع RPG، اضرب. و اضرب. Objective Charlie neutralized. طبعا شباب، انا ما عندي اصدقاء، عندي بس ما يلعبون، ما يلعبون Battlefield. راح اموت. يلا يلا يا بطل. Listen up. الله. We just neutralized objective Echo. Listen up, listen up. Now عشان objective Echo. انا استنى، يلا اضرب. طبعا شباب، اللي يسأل، انا العب console PS 4، واللي يقول ال PC احسن وهاي، طبعا اقول اني كل من واختياره، كل من واللي يحب يلعب بيه. Objective لا Delta. تكون بالكم بعيد، يلعب قصدي ال Play. الله الله، اكتشفت اني محترف. يلا غلسوا غلسوا. فتحت سلاح جديد، نجرب شنو هذا السلاح. يلا هم نقيم السلاح وهم نجربه. يلا، لا، PPDWR، يلا نجربه. طبعا هاي ال Battlefield 4 راح استمر بيها للنهاية. الله، غلسوا غلسوا. طبعا مو انا هذا، انا كش ما مسوي انا، لا تقولون فاشل noob، قلت لكم انا noob للبداية. اقفز، لا لا، هاي شنو؟ oh shit، ليش شفت الصاروخ بعيني؟ عشان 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 ترى حموا شوية، حموا. يلا يا السلاح الجديد يا PDW، وينك؟ شوية ورينا مهارتك. أوه. الله عليك الله. يعني هذا منتظرني. ايه ها، الله الله الله، جبت headshot، headshot يا حبيبي. هذا السلاحة قايمة. اوه الله، عبارة مستوى 42، صرت كنت 41. كلهم منتظرين. الله يا صديقي، الله الله، شنو اني؟ الله، oh shit، طلع سلاح يلا. الله، oh shit، والله كم واحد قتلت. 14 واحد. شنو اني اكتشفت؟ انا محترف، محترف Battlefield 4. هاي اول مرة اكتشف هذا الاكتشاف. الله، انا واحد على ال score مالتي خسران. لا، هذا محترف اكثر من يمي ترى شباب. انا بداية الاحتراف، بداية. الله، هلا متمددين. اشياء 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 فيك هاي. انا وراي. فلتو، افلت افلت خويا عامر، افلت. طلع ال RPG، اضرب. ما قتلت، حرامات. RPG RPG RPG. اوه، اضرب. اوه، اضرب. اوه، اضرب. اوه، هجوموا. شنو شنو شنو؟ والله ما يصير هيك، والله ما يصير. استغفر الله، والله يعني ضوجون الواحد. يعني ينرفزون الواحد قوة. والله احنا خسرنا. هشا هشا هشا، ولا لك علي عاد يجيهم غدر وفلت. قتلوني، قتلوك غدر يا فلانة. يلا شباب، هنا اختم المقطع. لا تنسون like والاشتراك. اذا ما عجبكم كتبوا شنو ما عجبكم بيه على مود احسنه. يلا شباب، bye.